نمبر 20 تشدید بعد حروف مدہ. غیر المغضوب علیہم ولا الضالین. غین یا زبر غی، را لام زیر رل، غیر ال، میم غین زبر مغ، غیر المغ، ضاد واو پیض ضو، غیر المغضوب، با زیر بی، غیر المغضوب، عین زبر ع، غیر المغضوب ع، لام یا زبر لی، غیر المغضوب علی، ہا میم زیر ہم، غیر المغضوب علیہم، واو زبر و، لام ضاد زبر لظ، ولظ، ضاد الف لام زبر ضال، اوپر مد، غیر المغضوب علیہم ولا الضال، لام یا زیر لی، غیر المغضوب علیہم ولا الضالین، نون زبر نا، غیر المغضوب علیہم ولا الضالین. آگے آیت زبر پر وقف کرنا ہو تو آخری حرف پر جزم دے کر سانس توڑیں گے. غیر المغضوب علیہم ولا الضالین. ووجدک ضالا فہدا، واو زبر و، واو زبر و، وو، جیم زبر جا، ووجا، دال زبر دا، ووجدا، کاف زبر کا، ووجدک، ضاد الف لام زبر ضاد، ووجدک ضاد، اوپر مد، ووجدک ضال، لام دو زبر لن، ووجدک ضالا، فا زبر فا، ووجدک ضالا فا، ہا زبر ہا، ووجدک ضالا فہا، دال کھڑا زبر دا، ووجدک ضالا فہدا. فإذا جاءت الطامة الكبرى، فا زبر فا، حمزہ زیر ای، فئی، ذال الف زبر ذا، فإذا، جیم الف زبر جا، فإذا جا، اوپر مد، فإذا جاء، حمزہ زبر آ، فإذا جاء، تا طا زیر قد، فإذا جاءت الطا الف میم زبر طاب، فإذا جاءت الطام، اوپر مد، فإذا جاءت الطام، میم زبر ما، فإذا جاءت الطامة، تا لام پیش تل، فإذا جاءت الطامة، کاف با پیش کب، فإذا جاءت الطامة الكبرى، را کھڑا زبر را، فإذا جاءت الطامة الكبرى، فإذا جاءت
الصاخة. فا زبر فا حمزہ زیر ای، فئی ذال الف زبر ذا، فإذا. جیم الف زبر جا، فإذا جا. اوپر مد، فإذا جاء. حمزہ زبر آ، فإذا جاء. تا صاد زیر قص، فإذا جاءت. صاد الف خا زبر صاخ، فإذا جاءت الصاخ. اوپر مد، فإذا جاءت الصاخ. خا زبر خا، فإذا جاءت الصاخة. تا پیش تو، فإذا جاءت الصاخة. آگے آیت گول تا پر وقف کرنا ہو تو وہ ہائے ساکینہ بن جاتی ہے. فإذا جاءت الصاخة. ولا تحاضون على طعام المسكين. واو زبر و، لام الف زبر لا، ولا. تا زبر تا، ولا تا. حا ضاد کھڑا زبر حاض، ولا تحاض. اوپر مد، ولا تحاض. ضاد واو پیش ابو، ولا تحاضوا. نون زبرنا، ولا تحاضون. عین زبر ع، ولا تحاضون ع. لام کھڑا زبر لا، ولا تحاضون على. طا زبر طا، ولا تحاضون على طا. عین الف زبر ع، ولا تحاضون على طعام. میم لام زیر مل، ولا تحاضون على طعام میم سین زیر مس، ولا تحاضون على طعام المس. کاف یا زیر کی، ولا تحاضون على طعام المسكين. نون زیرنی، ولا تحاضون على طعام المسكين. آگے آیت زیر پر وقف کرنا ہو تو آخری حرف پر جزم دے کر سانس توڑیں گے. ولا تحاضون على طعام المسكين. وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون. واو زبر و، حمزہ زیر ای، وئی ذال الف زبر ذا، وإذا. را زبر را، وإذا را. حمزہ واو زبر او، وإذا رأوا. حامیم پیش ہم، وإذا رأوهم. قاف الف زبر قا، وإذا رأوهم قا. لام واو پیش لو، وإذا رأوهم قالوا. اوپر مد، وإذا رأوهم قالوا. حمزہ نون زیر ان، وإذا
وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِن نون زبرنا وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ ہا کھڑا زبر ہا وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّهَا اوپر مد وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّهَا مزا پیش او وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّهَا لام الف زبر لا وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء اوپر مد وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء حمزہ زیر ای وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء لام زبر لا وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء لا ضاد الف لام زبر ضاد وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء لَضَالُّونَ اوپر مد وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء لَضَالُّونَ لام واو پیش لو وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء لَضَالُّونَ نون زبرنا وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاء لَضَالُّونَ آگے آیت زبر پر وقف کرنا ہو تو آخری حرف پر جزم دے کر سانس توڑیں گے وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا